روایت بعدی برآمده از یک منظومه بلند از درویش گیلانی بشرا، شاعر، پژوهشگر و مردم شناس ایران. این شعر رو 1354 گفته و پیامد این که تمام گیلان رو وجب به وجب قدم زده و شناخته. اینجا داره از احوالی میره که صحبت میکنه که بر ما گیلانی ها رفته و میره. اون چهره زیبا، اون قیافه دلگشا، اون پر از سبزی و اون پر از خوشگلی که در پسش پر از رنج، پر از زخم، پر از درد. در واقع داره از مرثیه ما گیلانی ها حرف میزنه یا ارثیه‌ای که نصیب ما شده. در این ترانه در این شعر بشرا اشاره میکنه در واقع از زبان سه نسل صحبت میکنه، پدر، پسر و فرزندی که در راهه و اونجا به تاریخ میگه که اگر صورت ما سرخه با سیلی سرخش نگه داشتیم و اشاره میکنه و میگه که به این ضرب مثل مشهور گیلکاری که میگه درون میشیم مر خوره بیرون جزن بزن خلایقه. میگه این بیرون ما انده زیبایی داره که همه رشک برانگیزه، اما درون ما داره ما رو میسوزونه. تو چه خبر داری از درون ما؟ این رو به شکل ترانه برای شما روایت خواهیم کرد. در واقع قصه همه ماست دیگه. ما روی گنج نشستیم و هیچ بهره‌ای از این گنج نبوده. درون میشین مر خوره بیرون جزن وزن خلایه میرنگ و رو جسیریه بتر کنم مگر ای روز میبغزنه مرکی دیالکیه هندنم که تاموما مرجی گفت خشت سرونه مینا فقر سر بزه هندنم کتابی چون بابا بیده مفتبه بیا بشو مال شیر و سخته با به جار بج بسخته با بی پر دست نداری جده بسته با آوردی خاری نام زورکی هچین که دست بشم ولی دلم اونی صدا
که بی صدا و خندره چه یادشه به بادشه اونی چومان از زندگی درازی راشی سرسفیده یک استرن اونن دیگه و شور آب جلفی جکی یکی دست و پازنه الان منم که غرقبان دارم بی پر رایشون دارم سخت بخورد شیر جنگلم بی گل کوه برکله نترس آدمان زر ترکله اما چی فایده ننیدی که من از کوی بامم کویسم چیسم چیگم درون میشیم مرا خوره میبیرونه جزن وزن خلایه درون میشیم مرا خوره میبیرونه جزن وزن خلایه میرن برو جسیلیه و ترکنم اگر یه روز میبغزنه مرگیدی علکیه تیگه بدروغ خالیه همش دروغ خالیه همش دروغ خالیه دو سه چار I